بدك قلتم زوجي دفي زركب زلو እግዚአብሔር ካባል ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ ትንኪያ ወይዶ ሰላም ተኸታተልቲ ሶል ሚዲያ ኣብዘው ዘለኹም ሰላምኩም ይብዛሕ ንቅስ ክንትስ ኤርትራውነት ኮርመነት አይድረስ እንዳወልኩ ጽቦና ዕረፍት ጊዜ ቀዳም ሰንበት ክቡራት ተኸታተልቲ ሶል ሚዲያ ሓበሬታ ሰዓት 6 በአቋጣጥራ በርሊን ታይም ኣብ ላይቭ ሚኪ ትግራይ ኣብ ሶል ሚዲያ ንህሉ ኩነታት ተመልኪቱ ቃለ መሕተት ክልወና ብድሓን ምፁ በመጀመርታ ዛኽብርት ዕለት ስርሒት ፈንቅል እንቋዕ ጻሕና ብጻሕኩም ኩላትኩም ተኸታተል ሶል ሚዲያ ደጊመ ደጋጊመ ኣብ ህይወቱም ዓወት አሳልጦም ንቁሳነ ጥዕና እንዳተበለኹ ብምኽንያት ስርሒት ፈንቅል ካብ ፖሊስ ተበጊሱ ብጣዕሚ እስከ ዳቡ ከብሎ በጎስ ኩላ አዲ መሃጀሪ ጉልጅ المحاجر تبقيسة قلت درقب تسنة هايكوتا فرط سوا كيرو مقارب تغررت كاوردت اندقنا يا نبرونتو كابرونتو تخم بيا شلالو بعدما شاموكو ملكو مايدما عرزا مندفرة أسمرة أجها جندا أتلو مالس لا تأثر تربعته توجش لا تأثر تربعته توجش مبل أنا دخلت في دلو مبل 3 عامتي جمرتها تجاهجي أقرب كون زم خدي كانت مسوا أثبت جزء حلو من تزوم من تمريهم نعم من مذكري أنا مذكر ما كلا يكون ولا هذا ولا أنت نايل كانوا فنير لأن حدي تبغى يزلهم نيوتي تبغى يزلهم مجمرة جاري عين بركاي قال مالي بزيتي ولا عنو نب الجدين لمينا ولا أنت نجر بينا نجرين ها ذكر هذا نتم نعم مذكرين المصوم ذلنا سلن ذكرهم نعم تجرد هزول من تهاجر من تمريك من تزوم زي نعم من مذكري تقول هو اللي نزلنا أنا شعتني ما تجرد له كل باتم صوت خاطب واسمعني ناي إذا أبي حدا نتي قبل كوسي كأمي هم زي إلى ما تيجي خايز ولا أنا مش نفسي قبل አራይ ክቡራት ተኸታተልቲ ሶል ሚዲያ ኣብዛ ቀዳመይት ኮመንቲ ኣብ ኣኽበድፈልኩም ኣብ ብምኻድካ ሰብስክራይብ ብምግባር ንኣያና ከተባራትዕዎ ሞራል ክትቦ በዝጋጣሚ እንዳተላበኹ ቴንኪዩ ብጣዕሚ እታ ኤሪ ሉል ባሕርያ ትብል እታ ሚድያ ደሓን ንምሉእ ትሕዝቶ ኣብታ ቀዳመይት ኮመንት ኣብ ኣኽበድፈልኩም ኣባራትዕዎ ሞራል ሃብዎም ነቶም ዩቲዩበራት ከምዚ ዓይነት ታሪኻዊ ስራሕ እሞ ከዓ ነዚ ኣያና በዝጋጣሚ ከዓ تعمي تبع صنع سبيخا قصلو همون بزغاطامي دغي مدغاغي مخبلكم زدلي كبرات تاتات سول ميديا نتي اب ايرترا زغبر فريات سراح داي زغونه چانل ايرتراوي كنباراترو مولار كربو داي كلات حلافنا سلا زغونه ابزا قداميت كومنت ابا هغوت فولكم اباراترو حراي كمزي ابر ستريو زلهم لما انتي توم كوباتي امان اب አዲስ አበባ አብታ ገብረ ሽበራ ትዕጽ ገብረ ሽበራ አዋፊራ ሀገር ተፍርስ አው ተአኪቦም ክትሪም ኮለኻ ናይ ሞት حراي ቅድሚ ሕጂ ተኣኻኺቦም ይወልዑ ይሰትዩ ጃርጃር ይብሉ ቦልዎ ኣብዛ ክልተ ሰለስተ መዓልቲ ግን ነቲ ህዝቢ ሱዳን ንጨብጨበ ህዝቢ ሱዳን ዓለም ሙሉእ ዝረአዮ ኣዝዩ ኣጽናቲ ህፃውንቲ ኣዴታት ኣቦታት ኣዴታት ናይ ዕድመ ሰብ ፀጋ በተመልከተለይ ክርጎጽ በመኪና ኣዝዩ ደስካሕክሕ ድፈጸመ ዳዕመል ሰሪዕ ከምኡን ስርዓት ብዕልግና ንዕኦም ቦታ ሂቡ ናይ ኢማራት ዓረብ ዓይኒ ብዓይኒ ተረኺቦም ከምዚ ኮይኑ ከበቀ እተን ኣፍሪቃ ዝበሃላ ሕብረት ኣፍሪቃ ኣካል ናቱይና ዝብላ ከምዚ ተኣኪበን ክትርኢ ኮለኻ ብጣዕሚ ዝሕዝን እዩ ኣብዚ ሕጂ እዋን ንኢትዮጵያ ዝተቐፅዓ ይዝግባን እዮም ተቐፅዓ ሓደ ለባ መራሒ እንድሕር ዳ ኮይኑ ዋላ ኣብዛ ሰዓት እዚኣ ክትተርፎ ይዝግባ
ኣብ ሱዳን ሰብኣዊ ግእሰት ናይ ህዝቢ ተኻይዱ ቀሊል ጉዳይ ኣይኮነን እሞ ኸ ኢትዮጵያ ኣብዚ ኢድ ነይርዋ ቪድዮ ተረኺቡ ብዛዕባ እንታይ ኻ ክትእከብ ክትዛረብ ክትከይድ ንኢትዮጵያ ከይከድካ ኩላቶም ቶም ኣፍሪካዊ ሕብረት ኣብ ሃገሮም ኮፍ ኢሎም ክቐፅዕዋ ይግባእ ነይሩ ሎም ዓንቲ ተኣኪቦም ክትሪኦም ከለኻ ማዕረኽ እንደይ ድሩዛት ማዕረኽ እንደይ ፍልፉላት ማዕረኽ እንደይ ጉዙኣት ምዃኖም ኢኻ ትርዳእ ክቡር ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ሓደ ኣጋጣሚ ንዚኣቶም እኩባት ኢማን ፀሊም እማን ዝበሎም ትኽክል እዩ ብጣዕሚ እዮም ዘፈልፉሉኻ ኢማራት ዘላቶ ከም በዓል ሊብያ ሃገር ኣፍሪሳ ከም በዓል ሱዳን ኣፍሪሳ ሶማል ኣፍሪሳ የመን ኣፍሪሳ ስለዚ እንታይ እዩ እቲ ኣፍሪካዊ ሕብረት ድፅበ ዘሎ ካብዚአን እንድሕር ዳ ኢልካ ኣዝዩ ዘተሓሳስብ እዩ Chairperson of the African Union, Your Excellency Giorgia Meloni, Prime Minister of the Republic of Italy, Your Excellencies, Heads of State and Government, Your Excellency Mahmoud Ali Yusuf, Chairperson of the African Union Commission, Your Excellency Antonio Guterres, representatives from multilateral institutions like World Bank, Africa Development. هاي ودو حمرات كي تعرف أبتي أقاتامي ويكا أبتي ناي أفريقيا حمرات أو تعدي منه على ناي تليان مرحيتون أو تعدي مالا كم زندري يبدل لها مبزعتهم توم مرحة أفريقياون أو متى مزارب له أنت حزب السودان ك مالت كبيني يكون زكوا قليل لجرب كيكونن دحين زعبانا خنزارب إن حردا خوينا أقدمنا نتوقع دايس لستردنا يو كم زيم كاب كم تخبر بريزيدنت إسياس أفورك زبولو أبقحتي لا كيد كاهم ون نتوم حرستوتكم سلامي كاب نمساي حايش زبولو سيتي تذكر الملس كم زيم كاب مسخلابات وعيل كاهم ون تزاناقعي خانعاتهم مقبيه كاب نمساي حايش أيقربو بتعمي زقرن بتعمي زحزن يكون زباوي ترجمنا قداسنتنا محملنا دخمه أبز خضر له ذلو ن أقط أمنت زبزع وانسك قصراتات نجبر ونخيل وزحت سباتهم كنرهبوا له سنة قلت أخذنا إلكات مصوت زي كوينو أو ويت تودبات كجبر زخيل دشبتكم نجار كوصو إلكات حسبونا كوكا أب كل المبال أنا محير خيد بهبلني أب قحتي لاي مسب سلام كبير غلب فخسني لاي صراحة كايسكم نجار دلو أبز ما جابعتات مسيحة شحنة تقربة شحنة تلعلى خباء قربة تقربة هاي أبزنا أفريقيا وحبرت بريزيدنت إسياس أفورقي أي تساتفن قال زبير زرباتات كمون إيرترا يلا لا تبهال تزرب زرباتات بتعمي جننة يزولان جننة يزولان حزب أفريقيا أبوربيت كا مخانات تشفشف أبوربيت كا حدا شبتي عالم زرعيو تجبرات لا ترى أبز خير كان سؤال أبي أحمد كوف مبال مالت أبز خير كان سؤال الإمارات كوف مبال مالت معرخ ندي وردتنيا معرخ ندي بزعبة حزبي نايزخونه بزعبة حزب خا زي تقدس مخان كازري مالت مالكو أبي أحمد حساب بحري إيرترا يملكتنا حساب كارتانا إيرترا أب أفريقيا وحبرت كارتانا إيرترا غيرو مسنا إثيوبيا حويسهم كبلوا وخلو أفريقيا وحبرت تزاري بيفلدني انت يذكر لنا تايزكب علنا إذا تصمدو تجمير الله تصمدو تصبو جرنا عن حزينا لومون بتعم دس دبل أبورت السودان ريهم لهم أفتنا مترشا أبو خبربي أبورت السودان أمونغو حزب تجرين حزب إيرتران كمون حزب السودان بتعم تصمدو تصبو يخيل سلازولو أبو طرح رجيتنا نصرح كلالنا أبو طرح ترادادينا نصرح كلالنا إذا أفريقيا وحبرة زبهر كينا حاصور كدربة خلالنا كينا حاصور كدربة خلال الله حلف حليفهم تمسك السلطانات كمون لعلو الدبلوماسيات نا إثيوبيا بزو قداي ستحاتيتهم أخند يقريتان حناس كمزن نجارات جرنا إلى أخند زبلو تبليسهم نتوم غازيت إنياتات ببربرة حلوهم يمزر رئيسهم
رأيو بزحجنا منت أبز خريكم الأجدى بأديس أبابا رسميا أن يعني تنفي هذا أو تدحضه جملة وتفصيلا أو تحقق به أولا. طبعا إثيوبيا لا تتفاعل مع هذه الأشباح التي زباندا وردتنيا تري ودلهم حدا خاطوم إثيوبيا دبلوماسينيا تغازيتنيا خبل حتيتو ازي اب بنشانغول غوموز زتراي ويكا تمثل فيديوس بخميكا تقداي تقولصو غلي لمسحاتو عين بعين مالتي حاسوت يلو تستغبرو خونيل كان عنا نمصلام خونيل كان عنا نمدوان تزي كوينو تستغبرو حاسوت يخبل نزي ጨፍጫፍ نزي اب حزب السودان استخايده عليتاو مصنات كم زدقفو يخا ترئي مالتي قربتي حفرة زبهال يبلوم لذي أبزي دي إيرترا خيدا اختركم نيروا أبزي دي إيرترا أبتنا أفريقيا وحبرة حزب السودان دا تجفجف حزب السودان اندعنا وهاجر كم هاجر بالسودان أم معناو أفريقيا وحبرة مالدي سلام نايتن هاجرات محلاو مالدي يكون سودان كم سودان مفراس إمارات عبتراس تتصاوتت كمون أمريت إثيوبيا أمريت ناي أفريقيا خمسة عينة تكبارات دا تقبرت بتعمي ناي موت يمو كبر بريزنت سياسة فوركي يترف لومي بعين زرعيو نتبع عيننا زي نريو زنبرنا خمان أقديمه بستردوه يترف لومي حزب عالم زرعيو ثم مرحتنا إيرترا كلها تعلم زبها نتزير زريئ لذي رايو دبلوماسيا نا إثيوبيا رايو يعني تنفي هذا أو تدحضه جملة وتفصيلا أو تحقق به أولا. طبعا إثيوبيا لا تتفاعل مع هذه الأشباح التي تحاول أن تنتقص من سيادتها وتسليط الضوء عليها باتهامات خطيرة. هذه اتهامات دولية خطيرة، وأنت تتحدث يا أستاذ طاهر عن أدلة وتتحدث أيضا عن أسماء. أين هذه الأسماء؟ لم يرد في التقرير سوى اسم رئيس الاستخبارات الدفاعية للجيش الإثيوبي، أما الأسماء الأخرى فهي وهمية، هي إشارة إلى مصادر وهمية مجهولة، وهذه معروفة أيضا من أنها من معايير الصحافة. إذا لم يكن هناك جوهر يمكن الاستناد إليه، حتى المراقب لا يمكنه أن يرجع إلى مصداقية أو يتحقق من مصداقية هذا التقرير. حاسوت يزبلو الله حاسوت መመታት የአብይን ከረንሲ በመሐመድ ቢን ዛያድ ዘንድ ይበልጥ ጠቃሚነቱን ጨምሮታል ወይስ ምድረው? ጠቃሚ ለቢን ዛያድ ጠቃሚነቱን ጨምሮለታል። ለአብይ ግን ተጋላጭነቱን ጨምሮለታል። ለምን መሰለ? ይሄ የሱዳን ጦርነት ከተጀመረ ጀምሮ تخكل نتتحابي زغبرو زنبره نحنا خم إرتراويان جن أقدمنا نفرطو دصنحنا زي العلواي بعد سلطان دبلوماسيا نا إثيوبيا بالجزيرة تحتيتو حاسوتيو خمز بهالنجر يلن رويترز نحنا نخوفو إلى منكم جرمي نو مالت جوار محمد زولو زلقا زي نابي أحمد كمي أقاليتوي كبلي قاليتو مالت تقاليتي نحنا إرتراويان فلتي كنقول ونصني هنا أبي أحمد كنت تقاليتي أبز تقاليتي لزول أوان عدم ملو زرعيو رويترز كاب إثيوبيا تسوقي يقولنا تأكيد الله لو ما عندي زول مجلس نيرو ينبوبو نيره رويترز زبهال تكال معكن زينا والكسبات يكونوا خالوت كاب إثيوبيا تقليلا كوزو رويترز زبهال كاب إثيوبيا زغونا نجارات نغير محلالف تأكيد الله لمن تأكيدوا حق زم سلزم حلالف نغيد سلازي بريزيدنت إسياس أفوركي أبزي عالم قلت بقلت رئاتو زلا كونتات إزي أبناي إثيوبيا لما عنتي زتقبره ناي ودب حدنة أفريقيا أخيبا ناي قبر شبرا أخيبا أبو استساتف هاجر قبر شبرا زتابابع نقبر شبرا حرايلو تنبركيهو بزغونة هاجر أفريقيا نختباتاتن زتابابع سراحي لذي زاسواي كبر بريزيدنت إسياس أفوركي أبزو قدايزي يترف عالم بقلت رياتو كيرا زرائي وين كيرا عالم زرائي وين جوار محمد كاوكوب لكم عالو تسمو
ኤምሬት መሳሪያ በኢትዮጵያ እየተጫነ ለሱዳኑ አማጺ ሲደርስ ነበር። ይሄ በጋን የደጋሎ ወንድም አንደኛው ወንድም እኮ ቢሾፍቱ እየኖረ ከቢሾፍቱ እኮ መሳሪያ ሲያስተላልፍ ነበር። ይሄ ሚስጥር አይደለም፣ በግልጽ የሚታወቅ ነገር ነበር። ባለፉት ወራት ነው እንዳውም በግልጽ ሄደው ካምፕ ከፍተውላቸው ወታደሮችን ማሰልጠን እቃ ሲጭኑ ነበር። አሁን ግን ኤምሬት ከየመን ተባራ ከየመን ፊዚካል ብቻ ሳይሆን የየመኒን ኤርስፔስ አየር መጠቀም እንዳትችል በሳውዲ በኩልም ያለውንም በሌሎች የገልፍ ሀገሮችም አየር ክልል እንዳትጠቀም ስለተከለከለች በቀጥታ በኢትዮጵያ ብቻ ነው እያለፈች ያለችው። ዞራ በውሃው ላይ በመታ ከየመን አልፋ በሬድሲ አቋርጣ መታ ነው በጅቡቲ አካባቢ አልፋ በኢትዮጵያ አየር ላይ ነው ወደ ሱዳንም ወደ ሌላም ቦታ እየሄደች ያለችው። አንድ እሱ። ሁለተኛ ከሶማሊያ መባረሯ ከሌላም ቦታ መባረሯ ደግሞ ብቸኛ ለሱዳን አማጺ ድጋፍ ለማድረግ ብቸኛዋ አማራጭ አብይ ሆኖባታል። ይሄ በአንድ ወገን የአብይን ጠቃሚነት ከፍ አድርጎለታል ለኤምሬት። አብይ ግን እንደ ከዚህ በፊቱ ተደብቆ ያንን ድጋፍ የማስተላለፍ ስራ መስራት አይችልም። ምክንያቱም በግልጽ እየታየ ነው። በኦፖሬሽን ሶርስ ኢንተለጀንስም ሆነ በሌሎችም በግልጽ እየታየ ይህ ማለት ለጫና በተለይ ለሳውዲ ጫና ብሎም ደግሞ በነገራችን ላይ ይሄ የሱዳን አማጺ በጣም ከፍተኛ የሆነ የሰብአዊ መብት ጥሰት እየፈጸመ ስለሆነ ከዚህ በፊት ዩኤኢ ብቻ ኤምሬት ብቻ ነበረች በዚህ ስትረገም የነበረችው እንደ ኤክስተርናል ስፖንሰር። አሁን ግን አብይ የተጨመረ ለከፍተኛ የምዕራቡም ጫና እንዲሁም ለሳውዲ ጫና ተጋላጭ አድርጎታል። yes በቃ እዚያ ተጋላጭ ገይርዎ ንአብይ አሕመድ ነቲ ተሓቢኡ ክኸዶ ዝፀንሐ ተጋላጭ ገይርዎ። ስለዚ ንሕና ከም ኤርትራውያን ኣብ ውድብ ሓድነት ኣፍሪቃ እምነት እውን ኣይነበረናን። ሕጂ እዚ ተኣኪቦምሉ ዘለው ዕላማ ከዓ ናይ ግብረ ሽበራ ምትእኽኻብ ሓራይ እቶም እንዳፈለጡ ከም ዘይፈለጡ ትም ኢሎም ክኸዱ ዝፀንሑ እዚ ጉዳይ ስለዝተጋለፀ ሎም መዓንቲ ቀዳማይ መጠንቀቕታ ሕቡራት መንግስቲ ኣሜሪካን ኢማራትን ኢትዮጵያን ኣሜሪካ ስርዓት ብልፅግና ኣብ ውሽጢ ግዝኣት ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ሓደ ምስጢራዊ መሰልጠኒ ማእከል ዳዕመል ሰሪዕ ከም ዝሃነፀት ሮይተርስ ድሕሪ ምሕባር ሃውስ ፎሬን ኣፌርስ ንኢትዮጵያ ኢማራት ከቢድ መጠንቀቕታ ኣብ ኤክስ ከም ዘመሓላለፈ ከም ዝፍለጥ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ግዝኣት ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ሓደ ምስጢራዊ መሰልጠኒ ማእከል ዳዕመል ሰሪዕ ከም ዝሃነፀት ሮይተርስ ዝካየድ ደቂቕ መርመራ ብምቅላዕ ነቲ ማዓስከር ቀልጢፎም ክዓፅዎ ከም ዘለዎ ገለ ዝብል ነገር እዩ። ሕጂ እንታይ እዩ በዓል ኣሜሪካ እንታይ እዩ በዓል ኢማራት ይሰርቃብሽ ድሓር ሰሪቐን ንዐን ኣትሪፈን ንበዓል እስራኤል ከምኡ ከዓ ንበዓል ኣሜሪካ ዝህባ ሃገራት እዩ እዋ ንዓ ተትርፍሽ ሽዑ ከዓ ትመቕሎም ማለት እዩ። እቲኦም ከዓ ክንደይ ኣምፂኹም ገለ ብለዋ $100 ድሕር ዳኢሎሞ ንዓቶም $20 ህቦም እቲኦም ከዓ 40 ገለ ይማቐሉ ማለት እዩ። ሕጂ ኣይፈልጡን እዮም ነይሮም ክትብል ኣይትኽእል ኢኻ። ግን ዓለም ሓንሳዊት ዓለም ለኽባጥ ስለዝኾነት ህዝቢ ሱዳን እንዳተጨፍጨፈ ኣስቂጦም ነይሮም። ሮይተርስ ምስ ዘርግሐሉ መዓንቲ ግን ሸበድበድ እንዳበሉ ከም ዝትሪእዎ ዘለኹም ከዓ ኣሜሪካ ንኢትዮጵያ ከምኡውን ንኢማራት እገዳ ክግበረላ ነይሩ። እገዳ ከምቲ ንሕና ኣልዕል ኣቢልኩም ንሶማል ትሕግዝ እያ ተባሂሉ ንኣልሸባብ እሞ ከዓ ጭብጢ ዘየለ መርትዖ ዘየለ ከምዚ ዓይነት ቪድዮ መሰነይታ ይትረፍ ወረቐት ከማን ዘየለ ንኤርትራ እገዳ ጌርኩምላ ን8 ዓመት ማለት እዩ ካብ 2009 ክሳብ 2018 ሕጂ ዳ እሞ እንታይ ዳ ስለዝተረኽበ እዩ ስለዚ ኣይገበርኩም ከይበሃል ኢሎም ዝገብርዎ ነገራት እዩ። ንዓና ወላ ሓደ እዚ ይኮነን። እዞም ተኣኪቦም ዘለው ትሪእዎም ዘለኹም ኣብዚ ግን እዚኦም እኩባት ኢማን እዮም ኩላቶም እቶም መራሕቲ ኣፍሪካ ኣብዚ ትሪእዎም ዘለኹም እኩባት ኢማን እዮም። ኣብዚ ከዓ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ይትረፍ ናብዚ ክኸይድ ኣይትሕሰብዎ ከምኡ ኢልኩም ብዙሓት ኢትዮጵያውያን ክትፅሕፉ ክትዛረቡ ስለዝወዓልኩም እየ። እዛ መልሲ እዚኣ ንዓኻትኩም እያ። ኣብ ናይ ግብረ ሽበራ ምትእኽኻብ ኤርትራ ኣይትዕደምን ኣብኡ ኣይትኸይድን። ሱዳን ትማሊ ጆኖሳይድ ፈፂምኩም ህዝቢ ኣፅኒትኩም ሃገር ኣፍሪስኩም ኢትዮጵያ እሞ ከዓ ብልፅግና እቲ ቤት ፅሕፈት ከማን
كخلنا يجبا يترفت أكيدكم كنزيلا خريكم قصكم تحق ديت عدمت إرترا دي كردو جلز بحال طبعا يرابو بمهلا وهما نوجهنا له طبعا يراناتنا همان أو بمهلا وهما نوجهنا له لذي يمثل لا تزغطن مجم بوزحنا غري بوزحنا غسمع اليوم لعلي أبي أحمد كوينم نتي ناي كوينات ناي تجراي زدلي وزلو قبر أسرات تزاريبون يربز حالف أوان سرعات بلسقنا أب تجراي كأطوالو بمبال محص انتو أقريبو كمون ساموراي نسون تقالاتيفكم بيمان دبت أقام أتوون أب تجراي زبل كريا مبو كوريا تجراويتون كمو كل تهزبي إثيوبيا هم غا حزب تجراي أبغني سلف كخل على أبغني فيدرالي لا تزاريبا حج خازغا حداش كاسيت حزمتي صادقان أكل التسعات بتي ناي كل العفار تتجعي دلو سراويت ناي فيدرال مستناي أب كل العفار دلو سراويت ناي سلام قليلهم بتصوعوا ناي بانداتات ناي تروفاتات مأكبي مالتيو نعاتهم حسكا نمغاله بخلت ساعات كنقاطات نخلينا زحلفه تي ازاز حيل اير اسمعكم يرب تقدمت فيديو من سيلكم رايوا ازاز حيل اير نا ايثيوبيا بدرونات مجمرتا متقعتات صعق زغونه كنغبرينا بلا صادقان كان تاي زبل خاصيت حزمتي كريان تايلا حزب تግራይ ጎን ፌደራል ነው ክብላለው ይላል ሳሞራን ታይሉ በቃ ቀጥይፍኩም ናብ ትግራይ ስጉም ተወስዳለው ፌደራል ይሉ እጅጋ አይተ ጻድቃን እንታይ ይብላል አይተ ጻድቃን ካን እንታይ ይብላል በخلተ ሰዓት ለመቀለ ክንቋጻጽራ ንኸዲና በክልል ዓፋር ቀረባ ናብ መቀለ ስለዝኾነ ጽዑቅ ዝኾነ ከም ናይ ሂማን ወይ ከምቲ ኣብ ዝሓለፈ እግሪ መኸል ዝፈተንዎ ከም በዓል ጻድቃን ከዓ ወላ ሓደ ህዝቢ ኢትዮጵያ ተሃለቀ ህዝቢ ኢትዮጵያ ተጠፈ ተሃነው ወይ ከዓ ቆርሕንቶም ንኸውፁ ተደይ ኮይኖም ማለት ማሊ ናይ ፌደራል ናይ ኢትዮጵያ ሰራዊት ካብ ዶባት ናይ ትግራይ ንኸወፅእ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራ ንኸካሳተር ጻድቃን ከምኡ ሕልምን የርዎ ከምኡ ኢሉ ከዓ ንኣብይ ኣሕመድ ኣማኺርዎ ሕጂ ከዓ ከይሓፈረ ከይሓነኸ ብክልተ ሰዓት ከተብሉ ትኽእሉ ኢኹም ብምባል ብጣዕሚ እዚኣቶም ተጋሩ ክብሎም ትኸሊኻ ብጣዕሚ እዮም ደፈልፍሉኻ ንኺጥራሕ እንታይ በትግራይ ክልል የአስቸኳይ ጊዜ አዋጅ እንዲታወጅ የቀድሞዋ የፌዴሬሽን ምክር ቤት አፈ ጉባኤ ጠየቁ። የቀድሞዋ የፌዴሬሽን ምክር ቤት አፈ ጉባኤ ኬሪያ ኢብራሂም ከመንግስታዊው ጋዜጣ ፕላስ ጋር በነበራቸው ቆይታ አሰላለፍን አስተካክሎ ከፌዴራሉ መንግስት ጎን በመሰለፍ የትግራይን ህዝብ ከችግር ማውጣት እንደሚገባ ገልጸው በትግራይ ክልል የአስቸኳይ ጊዜ አዋጅ እንዲታወጅ ጥሪ አቅርበዋል። ከፌዴራሉ መንግስት ጎን መሰለፍ አማራጭ የሌለው ጉዳይ መሆኑን ጠቅሰው የፌዴራሉ መንግስት መመለስ የሚችላቸውን ጥያቄዎች መመለስ የሚችለው በተቃራኒ ሳይሆን ከጎን በመሰለፍ እንደሆነም ነው የጠቆሙት። የትግራይ ህዝብ ከኢትዮጵያ በተቃራኒ ወግኖ ሀገሩን የወጋበት ጥቁር ታሪክ የለውም ያሉት የቀድሞዋ የፌዴሬሽን ምክር ቤት አፈ ጉባኤ ኬሪያ ኢብራሂም ህወሓት ግን በተቃራኒው ከሀገርና ህዝብ ጠላት ጋር ተሰልፏል ብለዋል። ህወሓት በተለያዩ ምክንያቶች ህዝብን ወደ ጦርነት ለማስገባት እየሞከረ ነው ያሉ ሲሆን በመሆኑም የትግራይ ህዝብ አሰላለፉን ከፌዴራል መንግስት ጋር ሊያደርግ ይገባል ነው ያሉት። የትግራይ መሬት የጦርነት አውድማ እንዳይሆን መጠንቀቅ እንደሚገባ ጠቅሰው ከጥፋት ኃይሎች በተቃራኒ መሰለፍ ይገባል ብለዋል። በትግራይ ሰላም እንዲሰፍን ከተፈለገ በህጋዊ መንገድ ሊፈታ ካልተቻለ የአስቸኳይ ጊዜ አዋጅ ሊታወጅ ይገባል። በትግራይ ስርዓት አልበኝነት ስላለም ህዝቡ ለጦርነት የሚሆን ገንዘብ እንዲለግስ እየተነገረው ነው። ሁሉም በጦርነቱ እንዲሳተፍ ለማስገደድ እየተሞከረ ነው ሲሉም አክለዋል። ጊዜያዊ አስተዳደሩ በኃይል የያዘው ስልጣን በመሆኑ የህግ የበላይነትን ማስፈን አልቻለም ያሉ ሲሆን በዋነኝነትም ሻዕቢያ እንደ ልብ የሚፈነጭበት ክልል ሆኗል ነው ያሉት። በክልሉ መቼም መበኮሪያ ታ ሻዕቢያ ትብል ኣብ መልሓስኩም እንዲያ ተወቂጣ ሻዕቢያ ኤርትራ እንድሕር ዳ ኢልኩም ወላ ሓደ ዝተዛረብኩም ኮይኑ እውን ኣይስማዓኩም እዩ ኣተሓሳስባኹምን እቲ ሕመኩም ግን ማዕረኽ ናይ ጨካናት ምስ ፌደራል ነቲ ኣብይ ኣሕመድ ኩናት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሰራዊት ደፀጉዑ ዘሎ ንዕኡ ምኹኒ ንምግባር ኣብርሃም በላይ ኣብ ገጻት ፌስቡክ ፅሒፉ ንስኺ ወፂኺ ተዛሪብኪ ኩሎም እቶም ተጋሩ እቶም ዕሱባትን ከደምትን ናይ ኣብይ ኣሕመድ ኣብዚ ሕጂ እዋን ኣብይ ኣሕመድ ተዛሪቡ ዝኣምኖ ሰብ ስለዘየለ
نزياتهم قال تقارو تتداناقرو قال تقارو حق مسيلوهم ندحر زيهم ويكانت بلصقنا انت دقفه خمبا نتزمت فينات تمال نغيركم نيره تزاريبا نيره مبل نخون دزارو ودلو زرباي حجي تزاريم كان تامتي خاندي نايديا كريا ريغم يغم كان ابراهام بلايون ريغم ازخا بمعبلاو كينات مقاله تحزات قليل مقاله حيسكا خوف كتب تغلا خوف كتب لا يتغلى بتدنقرنا معرخ ندي انا خمي عينتي جنرال جلزبل جريكاني كوزي جنرال ممكن لا يتغلى جريكاني ولا حدا عوت زمز غبو سراويت مريح استعوتلو جغننت يلن زرخرا خدامي قيمتنيا كمون كلتا سعد يزوسد كوين خاب كل العفار خاب كل العفار كون يزوسد نحردا وخاب كل العفار تتصجع دل سراويت نام مقله خنحزا خنكلالنا مقله حيسكا تخالخ عد غرا شره قلا تنبين قال زبحال نغرات كن ابغمتا يتخاين اوكي مصا مريحا بتمصغن صبونير مركز حيسكا اب اديس ابا خنكا طرح يتمر حدا امبر اب انكو يلخنا اب زخونه ነገር ከማኻ ከማን نزخينات زبهغو يلن كما كمان حزب تግራይ تمال فيدرال كاتو አሎ ትብል ዝነበርካ ንስኻ ፌደራል ከአቶ አለው ወትዶባት ገዲፎ ሆይድ እንዳበልካ አልዕላ ቢልካ ወርቅ ሽየጥ ይድሮ ወርቅ ገለ ይብልካ ተዛሪካ ነርካ ጉባኤ መስተኻይደ ድማት ናይ ትግራይ ናይ ፖለቲካ ሁነታት ንእሽተይ ክሻዕ ዝረጋጋ ንጽናሕ ኢልኩምና ከምዚ ኢና ጠንሕና ኢሎምና ድሓር እቲ ጠቅላይ ሚኒስተር እምበኣር ካብ ህዚ ቀልጢፉ ተግባራዊ ንክኾን ኮሚቴታት ተጣይሹ ቀልጢፉ ይስራሕዮ ኢልና ካልኣይ እቲ ማእኸላይ መንግስቲ ስሩሑ ዘይፈፀመሉ ካሊእ መንገዲ ብናይ ፕሪቶሪያ ስምምዕነት هو أنقذ شمونت أيو international boundaries and federal facilities زبل حدا أنقذ حدا كلتن بقلت زغمتو نجر international border محلاو نايما أخلاي من قستي صراحة يولي يغمتوه هذه ناي تقرأي international border هاب عيقا جميرو عد يوروب كشاب حمرا خفتي زلو وزيناتهم حلا فندتيو حدا بزخواب زلو هزبي بناي شعبي سراويت يوم ابصقم اتيوم زلو يروب دارغا بمول تخوابي هاي شعبي سراويت قواصيرو سواء حجز مصحي قال خلي نجر مغوار يقال حلف حلفهم متاوقع ورقتنا هو ناتنا يخم قالنا ولو ما عاد يساقيوم له تزب تفناقلي زلو اقول ما خدا زلو خناتات يفلتيو 50 كلتن طابياتات اب تحتنا شعبي قوزطري زلو ስለዚህ هذه تو ناي بريتوريا سممعنت غبوخم كتفصمو انترناشونال بوردر كتحلو لكم شاب قربا غزيون بوطلونتات نيرانين زالمبسا حيغا غربا غزيوم غديفومن ابراما نيرانين ስለዚህ زي تناهركم كتحلو لكم كفت بمخانه بوردر حزبنا بصقم يودقلو حد حد يغزاتنا اب تحتنا ناي صلاق وزطري زلو تناي صلاق وزطر الكيكم اب تحتناتنا وزطر كتغور لكم سلام ومنقد كتغورو ان اندلي نغيركم تم زحزوم سبات زخونه يكون منقد ግን اب تحتناي تግራይ ግዛአታዊ ታሽሙ ካአተሎ ዝሐለፍ እነዚህ ናይ ማእኸላይ መንግስቲ ሓላፍነት እዩ ትሪዎለኹም እዚ ገንጋን ካብ ቀደማት ሒዚ ሰራዊት ናይ ፌደራል ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ኩናት ንኽእወጅ ፌደራል ሰራዊት ክወፅእ ኣለዎ ይብል ነይሩ ሕጂ ካጡ ኢሉ እንታይ ይብል ኣሎ مخان مسابيو باكا فيدرال سراويت ناب تግራይ كاتو كفل الله اجي اكوب دمر نايت كله اب تግራይ بجكا سلطان كاله حمام زبحال ነገር ይብሉ ቂም اب لعل حوحات ስለዘለዎ سلطان بمحاس نتخ غبرو دحسبه وخونلو ስለዘይ ካለ حجي نابي احمد كابتوم زدفقو ዘለው ቀዳማይ ቁጥር 1 ጻድቃን ቀዳማይ ቁጥር 1 ጻድቃን كم زتريوه باكا خلت ساعات نمقله نمحاس وجيزي ولا حدا ويبو بتعمي زقرب خبرات تخاتاترتي امو صبغنا عرفت جيزي قدام سنبت خلوا لكم ان تملخوا لايك شير سبسكرايب ايتمغو لا كل نخبات حقا شرولو ساعه شدشه ميك تግራይ اب سول ميديا سفيك على محدث كلنا يسسناي يقني لي ودحنكم
بجد قلتم زوجي دفي زركب زلو እግዚአብሔር ቃል ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚያ ዝም ፊሃ ወይ